مدینے سے چلی
سبحان اللہ عزیزان اسلام اشاقان مصطفیٰ محبان خدام علماء اولیاء اہل اسلام اہل سنہ و جماعت دوستو بزرگو حضور سید عبد القادر جیلانی الحسنی والحسین آپ کی شخصیت اور آپ کی ذات عالم اسلام کے اندر محی الدین نے لقب نال جانی جاتی ہے محی الدین یعنی دین کو زندہ کرنے والا دین کی کمزوری اور ضعف کو دور کر کے دوبارہ تو دین دوبارہ نئی زندگی دینے والا حضور شیخ الاسلام غوث الثقلین غوث الجن والے آپ نجیب الطرفین سادات کے اندر جس سید کی شادی کسی غیر شہزادی نال ہو کسی اور قبیلے میں کسی اور قوم میں اس وچ جو بچہ پیدا ہوئے گا وہ سید ہوئے گا مگر نجیب الطرفین سید نہیں ہوگا نجیب الطرفین اس سید زادے ماندے ہیں جنا باپ الامن بھی سید ہوئے تو ماں بلو ہی سید ہوئے حضور غوث پاک آپ خود فرماتے ہیں عدل الحسنی والمقدام میں حسنی سید ہوں اور ایک خاص مقام کا حاصل ہوں واقدامی علی اولو رجالی اللہ نے مجھے یہ مقام عطا فرمایا ہے کہ میرا قدم تمام اولیاء کی گردن پر ہے سید ابی سہل موسیٰ جمعی دوست نام دوست سید ابی سہل جنگل دے اندر دریا دے کنارے کی عبادت دے اندر مصروف مصروف مصروف
ناراض ہے تم اب ناراض نہ ہونا یہ جملہ اچھا ہے سبحان اللہ سبحان اللہ تھوڑا کڑکنا ہے قرآن دین دریا کے کنارے عبادت وچ مصروف ہے آج کل سارے پیر پیش ہوتے ہیں جس ہے یہ کہتے ہیں سبحان اللہ کیا بات ہے پرانیاں دیا گلاں کرنے تاکہ نویاں انہاں نال ملا لے اس نے سوال اٹھایا کہ پیر جی یہ جڑا تسی سیب کھایا ہے یہ تواڈی ملکیت نہیں تواڈی پراپرٹی نہیں سی کھا لیا جے نہ ہے تے مالک دا پتہ جے قیامت والے دن صحیح دا حساب لیا تے کی کرو گا سبحان اللہ ماشاءاللہ جناب پیر ہے روح دا جتا مال کی کھا لینا کھے پشیمان ہو جائے جن کا لگ جائے جنے کا لگ جائے کھا جاندے تے پشیمانی چھڈ کے متھے تے تڑڑی کوئی بے شک ہن پیر پوچھ دے بدویر کنے آڑا لینا تیرے سائی مر کتنے آڑا لے گل دی سمجھ لگی ہے کہ کوئی بدویر کنے آڑا لینا بالکل ہن اٹھ چھوڑ میں سیب بڑے میرا نہیں اب کتنے نہ لے آ میرے بچے پریشان ہو جاتے فرق جان فرق محسوس دل خیال آیا کہ مال میرا دیکھو میں یہ نہیں نوز ملنا دے رہا دنیا اللہ والے خالی ہو سنیا دے عقیدے وچ دنیا بلیا نوں خالی کوئی نہیں سکدا اولیاء اللہ دے ہر دور وچ موجود رہے رب دی دنیا ہے رب دا نظام ہے چلانا ہے اللہ دے ولی اس دنیا وچ ہے اللہ دے ولی دنیا وچ موجود نے درویشاں نال دنیا چلدی ہے درویشاں دے وجود دے نال دنیا وچ رونق رونق اسی درویشاں دی جتھے درویش دنیا لین دے اس دے تھلے دی رکھا کے میں کیوں لگیا درویش کی محبت جنت کی چابی
دشمن عشق صدائے لعنت بس تیرا درویش دی دشمنی کرے او تے اللہ دی لعنت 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 بابیا تے اوپر منن پر بھائی جڑا بابیا دے نام دے دو نمبر کرے او دی کرے بولے نو ہے کہ نام خیال آیا آپ چل پے کہ جو ارجانا سید سن کوئی امام حسین کی اولاد سید عبداللہ صاحب کی رحمۃ اللہ تعالی وہ باغ کی بھومی کرتے سن کاروبار کر رہا سرکار گئے تے کہن لگے بابو اے باغ تہاڈا ہے انہاں کہیا کوئی چگل دس دس فرمان لگے جی ایک شیر دریا ضرورتا جاندا سی تے میں کھا کے تھاں دی معافی لگی سبحان اللہ سبحان اللہ اوے بابو را چھن جا کے ویکھے بھوک دے جاندے دی معافی لینا بندہ کون ہے پوچھا کون ہے کون انہاں کہے میں سید ہاں تے امام حسن سرکار دی اولاد وچ ہاں انہاں فرمایا شادی کر لیا دل ایسی عورت گزارا کی پرانے دور میں منظور
ਜਿੱਥੇ ਲਾਗੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਪੜਾ ਹੈ ਪੜਾ ਹੈ ਪੜਾ ਹੈ ਪੜਾ ਹੈ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮਰੀਆਂ ਮਰੀਆਂ ਤੈਮਰਾਨ ਅਲਕੀ ਅਕਸਰ ਫਰਜਾ اگر ماں پاک ہوے تے پتر بھی بھائی جان ناراض نہ ہونا اگر ماں باپ ایک ڈاکٹر ہو وچ حافظ کیویں پیدا ہو سکدے بھائی صاحب ہو سکتا ہے کوئی ناراض ہو جائے معاف کر دینا بھائی میرے پیارے سنو میرے علیو اگر ماں تسبیح پڑھن والی ہوے اگر ماں قرآن پڑھن والی ہوے بھائی جان اگر ماں حضور تے درود پڑھن والی ہوے پتر باپ فرید لئی پیدا اگر ماں پتر نو گود وچ پا کے قرآن پڑھے رب دی عزت جلال دی قسم پتراں وچ قرآن دا نور آ جاوے ماں پتراں نو فریڈر تے لا کے آپ رام ویکھے پتراں وچ اثر کوئی ہور ہوندا سرکار فرما دے نے پتر تیری بیوی میں اپنی دھی دا جوڑ جوڑ بھریا جدوں کر بابا دا رشتہ ملیا ہے میں تیرا جوڑ سمجھ کے تیرا دین دا وی تے تقوا ویکھ کے اپنی بیٹی دا نکاح کر دیتا ہے سرکار سید رو لال تعالی
کرن والی جڑیاں کنڈلیاں انہاں دے نام نال شاہ علی شاہ فلانی شاہ فلانی شاہ ہے کہ نہ باپ ہوناں نوں ویکھ کے سیدا نہ منیا اے دکے شاہ علی آپ پہ بنے اصلی سید وہ نے رشتے بھی کھلو کے اجازت مند میرے پیارے سنوں میرے پیارے بچوں میرے سنوں یہ نہیں صحیح جنہیں بارے اللہ فرمایا نا سارا بارے اللہ فرمائے شان کے پے جا سکتے
ਕੁਝ ਟਾਈਮ ਹੋਰ ਲੰਘ ਗਿਆ ਤੇ ਤਕਰੀਰਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਸੁਣੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਜਿਵੇਂ ਦੇਸੀ ਘਿਓ ਨਹੀਂ ਹੁਣ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਮਿਲਦਾ, ਖਾਲਸ ਕੁਝ ਨਹੀਂ ਉੱਠਦਾ, ਇਹਨਾਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਟਾਈਮ ਹੋਰ ਲੱਗਣਾ ਇਹ ਤਕਰੀਰਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਸਿਮਾਣੀ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਣਾ। ਇਹ ਕਿਹੜੇ ਦੋ ਜਾਂ ਮੌਲਵੀ ਫੱਟ ਲਿਆਂਦਾ ਹੈ, ਇਹ ਵੀ ਕੋਈ ਗੱਲ ਹੈ ਤਵੱਜੋ। ਅੱਲਾਹ ਚਲੋ ਅੱਜ ਅਸੀਂ ਪੁਰਾਣੇ ਦੌਰ ਦੇ ਜਿਉਂਦੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਇਹ ਤਕਰੀਰਾਂ ਕਰ ਲੈਣ ਦੇ ਹਾਂ ਅਤੇ ਕੁਝ ਸੁਣਨ ਵਾਲੇ ਵੀ ਪੁਰਾਣੇ ਦੌਰ ਦੇ ਹੈ, ਉਹਨਾਂ ਵਾਲੇ ਮੰਨੀ ਨਾ ਇਹ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਆਖਣੀ ਨੇ ਗੱਲ ਸਹੀ ਗੱਲ ਸੀ। ਉਹ ਆਪ ਬਾਣੀ ਜੀ ਕਹਿੰਦੇ ਪਏ ਉਹ ਨਾਲ ਰੱਬ ਹੈ ਸਹੀ ਸਹੀ ਨਹੀਂ ਸਹੀ ਗੱਲ ਠੀਕ ਕਰਨਾ ਸੀ। میرے لیے میرے دوست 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 چونکہ ماں کرما والی سیدہ کی ائی باپ کرما والا سیدہ اللہ نے رمضان میں پہلی رات کوئی ارغن پیر مغلیہ دکھلیا ہے یکم رمضان پہلی دن پہلی رات لگی چونکہ رمضان میں پہلی ائی بدل بڑے ਕਾ ਚਲਵਾਏ
ਦੱਸਣ ਵਾਲਿਆਂ ਦੱਸਿਆ ਮਾਈ ਗਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਸਖੀਆ ਮਾਈ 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 ਦੱਸਿਆ ਮੈਂ ਪੁੱਤਰ ਦੀ ਬਾਰਾਤ ਡੁੱਬ ਗਈ ਏ ਮੈਂ ਕਿਹਾ ਮਾਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਇੱਥੇ ਇੱਕ ਸੈਯਦ ਵਸਦਾ ਹੈ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਇਹਦਾ ਨੂੰ ਦੁਆ ਦਿੰਦਾ ਹੈ ਦੁਆ ਕਰੇ ਤੇ ਦੁਨੀਆਂ ਤਾਰ ਸਕਦਾ ਹੈ ਮਾਈ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੇ ਯਾਰ ਕੀ ਮਰੇ ਦਾ ڈبی سلطان ਅਸਰਾਰ ਦੇ ਅੰਦਰ ਅਲਾਮਾ ਸ਼ਾਹ ਨੂੰ ਸ਼ਾਫੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ
ਕਿ ਸਰਕਾਰ ਸਰਕਾਰ ਜਾ ਰਹਿੰਦਾ ਉੱਤੇ ਬਦਲ ਬਣ ਗਏ ਔਰ ਬਦਲਾ ਵਿੱਚ ਜੋ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਮਜਰਾ ਰੱਬਾ ਤੈਨੂੰ ਨਮਾਜ਼ ਦੀ ਚੁਣਤੀ ਸੈਦ ਫਰਮਾਨੇ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤ ਇਲਾ ਬਿੱਲਾਹ ਜੇ ਤੂੰ ਸ਼ੈਤਾਨ ਨੇੜੇ ਹੋ ਗਿਆ ਉਦੋਂ ਬੜੀ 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 ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਬਹੁਤ ਪਾਕ ਦਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਹੋੜੇ ਸ਼ੈਤਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤ ਪੜਿਆ ਕਰੋ ਜੇ ਉਹ ਨਾ ਨਸੇ ਤੇ ਆਪ ਨਸ ਜਾਏਗਾ ਉਹ ਪੀਰ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਬਣਾ ਪੀਰ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ 40 ਸਾਲ ਨੂੰ ਬਹੁਤ ਪਾਕ ਸਰਕਾਰ ਨੇ ਰਾਤ ਨੂੰ ਜਾ ਕੇ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ 40 ਸਾਲ ਸਰਕਾਰ ਰਾਤ ਨੂੰ ਸੋਏ ਨਹੀਂ ਹੋਏ ਔਰ ਹਰ ਰੋਜ਼ ਰਾਤ ਨੂੰ ਇਸ਼ਾ ਦੇ ਬਾਅਦ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਔਰ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਾਲ ਸਰਕਾਰ ਨੇ ਬਿਦਾਰੀ ਕਰੀ ਹੈ ਐਸੇ ਮੁਤਕੀ ਔਰ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਸਾਡੇ ਪੀਰ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਸਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਦਾ ਸਦਕਾ ਗੌਸ ਪਾਕ ਦੀ ਸੀਰਤ ਦੇ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅਮਲ